السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں محمد عمران، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ سنگت کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہوسو؟ اساں 3 وڄ ڳئن، اساں 3 وڄے توں بعد کھیݙدے ہیں کرکٹ، 5 وڄے تک 2 گھنٹے یعنی کہ فری ہونے ہیں، ول کرکٹ کھیݙدے ہیں، انجوائے کرینے ہیں۔ تے تہاکوں آہدے ہیں سپورٹ واسطے، تساں سپورٹ لازمی کیتی کرو، تہاݙی سپورٹ دی ضرورت ہے، ٻہوں مہربانی ہوسی تہاݙی، تہاݙی سپورٹ ساݙے کیتے بڑی اہمیت دی حامل ہے۔ تے تاکہ تساں سپورٹ ساکوں کرو تے اساں تہاݙے کیتے اچھے توں اچھے ولاگ گھن تے آؤں۔ اساں ہݨ اے گیٹ کراس کیتے سے، تھوڑا تہاکوں آئندہ گیٹ ٻاہروں فضا ملدی ہے۔ اے ٻاہر دا چوک ہے، میں کھڑا اندر ہاں، ݙیکھو صرف اتے کر کے ݙکھائیں۔ اے ٹرانسفارم کھڑے تھیا، اساں ہݨ ویندے پئے ہیں، یعنی کہ ایں سائیڈ تے او جتھ کھڑن تے اتھ ویندے کرکٹ کھیݙدے ہیں۔ اے پچھلا گیٹ ہݨ اتھوں ہی ٹپ تے اساں ہݨ ویندے ہیں اڳاں۔ اتھاں نظام شظام جیڑھا سکول دا تاں سارا او وی ݙکھویندے ہیں۔ سپورٹ لازمی کیتی کریسو۔ تھک پونے یار۔ محسن آہدے میسج آکھڑا کہ میں سکول وچ وداں۔ میں غور نہیں کیتا، میں کہ محسن آہدے سکول چ آئے ٻیٹھے ہیں۔ بندے ویور آندے پن، میچ شیچ کھیݙدے ہیں۔ تے تساں سپورٹ کرو، ایہو 1000 سبسکرائبر پورا کرواؤ، ول ہک دی اللہ کرسے، ول ٻئی دعا منگسو اللہ کوئی ہک دی ویڈیو ساݙی کڈھ ݙیسے۔ ہک ٹاسک جیڑھا ساݙے ذمے ہے، ایہو 1000 فالوور the, اساں ہک تاں پورا کر گھنوں۔ دھپ آ ڳئی ہے، دھپ دی وجہ اے اساں بالکل یعنی کہ سکول دے ہݨ انٹر دے وچ آ ڳئے سے۔ اتھاں اساں میچ وغیرہ کھیݙدے ہیں، ماشاءاللہ ہریالی ٻہوں خوبصورت لڳدی پئی، ݙیکھو ساری ہریالی ہریالی اے ݙے۔ کتنی پیاری جگہ لڳدی پئی، خوبصورت ہے۔ اڄ تاں رزلٹ میں ݙاڈھا آندا پئے۔ ساری پچھلی جا او جیڑھی ساری ہریالی ہریالی ہے۔ اے ݙیکھو، اے بݨے یعنی کہ ٻالاں ٻولاں واسطے، کھیݙݨ کھوݙݨ واسطے جیویں یعنی نظام ہے۔ اے سارا نظام ہک ٻیا پنگھوڑا وی ہے، تاکوں او وی اڳاں ونڄ تے ݙکھویندے ہیں۔ سورج بالکل تپش ہے، گرمی یعنی کہ ہݨ آ ڳئی، ماہ رمضان دے وچ فل گرمی ہوسے۔ ہک پنگھوڑا اے کھڑے تھیا، میں اتے چڑھ نہیں سڳدا، تاکوں چڑھ تے ݙکھاواں ضرور ہا۔ خیر کوشش کرینے ہیں یار، جے چڑھ ونڄوں تاں اساں اتے زور لینے ہیں، بعد تاکوں ݙکھینے ہیں۔ اساں سئیں ول چڑھدے ہیں اتے، تساں ساکوں نال رہسو، کیمرہ مین ݙکھیسے انہاں کوں اتلی چوٹی، محنت تھیندی ہے۔ ہلدی ہو واقعی ہوئی۔ اے تاں اتے پڄ ڳئے سے، ہݨ اساں ایں پاسوں لہسوں۔ کیمرہ مین تھوڑا ایں پاسوں کرا، اوں پاسوں پوڑیاں ہن، ایں پاسوں پوڑی کائنی۔ ہاں، ہݨ اے سین ݙکھاوݨے۔ سواد نا سین، سین۔ آؤ، سین آ ڳیا۔ ہݨ۔ آوݨ ݙے ہولے ہولے، ٻیا کیا وا۔ ہاں۔ اے اساں ہݨ لہہ ڳئے سے اتھوں۔ ہݨ تھوڑا میکوں ݙے، میں انہاں کوں بیک جا ݙکھاواں، لتھے کتھوں آئے، چڑھے کتھوں آئے۔ اساں ایں جگہ توں لتھے ہیں، او جتھوں پروں چھوہر آندا پئے چھوٹا، اتھوں چڑھے ہیں۔ ولاگ تھی ویسے زیادہ لمبا، کیونکہ ول حالی نویں نویں ہیں، ساکوں تھوڑی سپورٹ گھٹ ملدی ہے، سپورٹ تساں لازمی کریسو انشاءاللہ۔ اڳلے جیڑھے ولاگ ہن، او تھوڑا کہ ہݨ ٹائم زیادہ تر آہستہ آہستہ نا ودھیندے آنے ہیں۔ شروع توں کیتا ہاسے 1.5 منٹ، ہݨ 3 منٹ پلس ساݙا ولاگ ہوندے۔ مختلف یعنی کہ تہاکوں چیزاں وغیرہ ݙکھیندے ہن، تے ساݙے کول چیزاں ساریاں سیم، لیکن مجبوری ہے، ساݙے کول ٻئی لوکیشن کوئی کائنی، زیادہ تر ساݙے کول کرکٹ جو کھیݙدے ہیں، اتھاں ایویں جھٹ ولاگ بݨا گھننے ہیں تاکہ ݙیہاڑا سکپ نہ تھیوے۔ باقی ملدے ہیں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔